السلام عليڪم محمد صديق مٺو ارباب هالا موضوع ڊوم سوم سئو چوڻيون پهاڪا چوڻيون پارٽ نمبر ڏهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول سمجهي سگهي توهان جو حال اهڙو دوست ملي وڃي ته به هڪ نعمت آهي. صحت جسماني تندرستي رائج الوقت مال موجود خوبصورت سلڇڻي عورت نيڪ سيرت چئيدار پٽ هئڻ اٿس ته اهي سک آهن. اهو سکيو آهي. ٿورو گهڻو ڪجهه ٻڌائيندس ضرور، نه ته چوندا ٻڌائين ئي ڪونه، اسان کي ته خبر ئي ڪونه هئي. جيڪي ماڻهو پنهنجو احساس ظاهر ڪونه ٿا ڪن، اهي. ندي نقصان ڪار آهي، فائدو ڪهڙو؟ اڪيلو نه ڪو روئندو سونهين، نه ڪو پٽيندو سونهين. جو شوق هيو، ڪڏهن جن ماڻهن تي غرور هيو، مون کي انهن ئي دغا ڏني. پسيل پلڪن کي لڪائي، مايوسي کڻي ٿورو مسڪرائڻ به بهتر آهي، ٿورو مسڪرائڻ به هنر آهي. پسيل پلڪن کي لڪائي، مايوسي کڻي ٿورو مسڪرائڻ به هنر آهي. اسان تنهنجا سڀ درد سميٽيا، تو هڪ اسان تون هڪ اسان کي سنڀالي نه سگهين. ڇا بگاڙيوسين تنهنجو جو خوامخواه بنا سبب جي راشن کڻي چڙهي ويو آهين. اچڻ سان ان جي اچي ٿي بهار، وڃڻ جي ان سان وڃي ٿي بهار. ايڏهين هجئي منهن، هيڏانهن هجئي پٺ. پٺ ۽ مٺ اٿس ته ڪنهن به قسم جي اون ڪونه اٿس. حيوان جانور کي لٺ به ته چٺ به. زميندار به بٽئي نٿو ڪري جو ان جي کوڙي ٿيل ناهي. سوداگر کي سودو نٿو ملي جو مال جي کوڙي ناهي. ٿوڻي به بار نٿي جهلي جو زمين ۾ کوڙي ناهي. پير کوڙي اعتماد سان اهڙا ته گشا هنيائين ٻڌايائين جو ڄڻ اهڙي طرح ڳياني ۾ ڪانڊيرا جن مان نه ڪو اس نه ڪو ڇانو. ڪوسو پاڻي ڪکن کي ڪونه ساڙيندو. جنڊ جي مڪڙيء ۾ آڻ لوهه جو ڇلو ڪونهي، ان ڪري رينگٽ پيو ڪري. ڀوڻ ۾ آڻ تيل جو ٻڙو ڪونهي، ڀوڻ به تڏهن پيو چيچاٽ ڪري. تيل جو ٻڙو ڪونهي، تڏهن پيو چيچاٽ ڪري. چلم رسيلي ناهي جو پاڻي وجهي تازي ڪيل ناهي. گهوڙي به ٽپ نٿي ڏي جو تازي ناهي. ڪتو به هرڻ کي نٿو پڄي جو تازي ناهي. نه تون بي وفا آهين نه آئون بي وفا آهيان پر پنهنجون راهون جدا آهن. سون پرکجي ڪسوٽيء تي، روپو. پرکجي باهه تي، ماڻهو تڏهن پرکجي جڏهن ان جي طاقت مطابق ان تي بار اڇلائجي. زماني ۾ گهڻا دوست ٿي وڃن ٿا ته محتاط ٿجئين، ڇو ته ان جو رنگ بدلجڻ ۾ ٿوري به دير ڪانه ٿي لڳي. اداس آهيان پر توکان ناراض ڪونه آهيان، تنهنجي دل ۾ آهيان پر تو وٽ ڪونه آهيان. واهه سائين وري گهڻتري. مون کي ان ڳالهه جو فرق ڪونه ٿو پئي ته ماڻهو منهنجي باري ۾ غلط اندازا لڳائين ٿا. الله ڄاڻي ٿو ۽ اها ڳالهه منهنجي اطمينان لاء ڪافي آهي. هزار ڳالهيون زمانو ڪري پر منهنجي وفا تي يقين رکجئين. نه، آئون تو ۾ ڪهڙي به اميد ڪونه رکندس دل نوازيء جي، نه ظاهر ٿئي تنهنجي ڪشمڪش جو راز اکين سان. هجوم ڏسي. رستو ڪونه بدلينداسين. اسين جي هلي پياسين ته ارادو ڪونه بدلينداسين. ڳالهه هجي 100% صحيح درست. اندازو يا شڪ جي بنياد تي ڪنهنجو پٽڪو ڌوئڻ لاء ڪونه لاهبو. اڻويهان ويهان ورق. پٽڪو لٿو عزت بچي آ. صفا ميڙي آهي. توبه استغفر الله ربي من اتوب اليه اي مالڪ توبه تو در اي صاحب توبه تو در شل واڳ پنهنجي وارين پرين پنهنجو ڪرم ڪر توبه توبه رٺا ئي رهن پر هجن حياتيء بي زبان نه سمجهه اسان جي خاموشيء کي گهرو پاڻي شور ڪونه ڪندو آهي ڳالهيون ته. ٿيل ماڻهن جي آسائين تون، چاهي اسان جي لاء خاصائين تون. ڀاڳن جي ڳالهه آهي، تنهنجا نه ٿي سگهياسين، تنهنجي در تان خالي واپس وري وياسين. منهنجي الفت توسان آهي، نه ته ماڻهو توکان به خوبصورت آهن. جن کي تون وسري ويو آهين، اهي ڏينهن ياد ڪر. زندگيء ۾ ڪڏهن ناڪام نه ٿيڻ عظمت ڪانهي، بلڪه ڪرڻ کان پوء اٿڻ عظمت جي نشاني آهي. اسين ته پنهنجي هنر ۾ اڄ به دم رکون ٿا، اڏامي وڃن ٿا ماڻهن جا رنگ جڏهن اسين محفل ۾ قدم رکون ٿا. ضرورت پوي ته ڪير به ڪو نه هوندو همدرد. خير هي به قصو خدا جي آهي خدا جي سپرد. مدتن کان هي عالم نه توقع نه اميد. جانا جانا جيڪو ظاهر ٿي وڃي اهو درد ڪهڙو، جيڪو سمجهي نه سگهي اهو همدرد ڪهڙو. يا الله يا رازق جهڙي طرح رات کي ڏينهن ۾ بدلي ڇڏين ٿو، بدلي ڇڏين ٿو، ڏينهن کي رات ۾ بدلي ڇڏين ٿو، رات کي ڏينهن ۾، ڏينهن کي رات ۾ بدلي ڇڏين ٿو، اهڙي طرح اسان جي مشڪلاتن کي آسانين ۾، بيمارين کي تندرستيء ۾، نفرتن کي محبتن ۾، غم کي خوشين ۾ بدلي ڇڏ. آمين. ڪالهه جو هر واقعو تنهنجو هو. اڄ آهي. جڏهن ياد ڪنهن جي اچي ٿي ته اکين مان ننڊ وڃي ٿي. اهڙو ڪير ته آيو آهي تنهنجي زندگيء ۾ جو توکي منهنجي ياد جو موقعو. سٺي ڳالهه به ڦهلائڻ صدقه جاريه آهي. جنهن جو دل ڀرجي وڃي ته سائين انهن جي ڳالهائڻ جو به طريقو بدلجي ويندو آهي. احساس ختم، اهميت ختم، جناب دل ڀريو رابطو ختم. سڀني جي سامهون پنهنجا ڏک بيان نه ڪر، ماڻهو توسان گڏ روئي ٻڌندا ۽ وري ٻين کي کلي ٻڌائيندا. توکي ڏسڻ جا به گهڻئي بهانا. توکي ڏسڻ جا به گهڻئي بهانا هيا. هاء اهو ڪهڙو زمانو هيو. هڪ شخص جي چاهت جو ارمان رهيو، اڪثر جيڪو سڀ ڪجهه ڄاڻندي به اڻڄاڻ رهيو. جيڪو نه مليو ان جو فڪر نه ڪر، جيڪو مليو ان کي هٿن سان نه وڃاء. ڪاوڙ آهي ته حرام، پر کاء ته حلال. نچي ٿو ناچوء وانگر، ناچو ناهي. پڙي پائي ٿو ٻار وانگر، ٻار به ناهي. لٺ کڻي ٿو ڪلهي تي، ميار به ناهي. ٻڌايو ته ڇاهي، اهو ڀولڙو آهي. عزت ڀولڙي کي به پياري آهي. اڪ جي نيٽ تي، گڏهه جي ريٽ تي، ڪتي جي ڏاڙهه تي، کدڙي جي تاڙ تي ڀروسو نه ڪجي. عورت هئا پاڪ ڀلي، پوٽي مديني جي خاڪ ڀلي، ڏيهه سان ڏيٺ ڀلي، شيء اها جا نيٺ ڀلي، منهن ڪڙي کان ميٺ ڀلي. ڏاٺون ڏند اچن به سورن سان، وڃن به سورن سان. پاڇولو. کڻان ته کڄي نه، توريان ته تولو ئي نه لهي. ڪڪر ڊوڙي جهاز وانگر جهاز به ناهي، ڪارو ڪارو دونهين وانگر دونهون به ناهي، ڇانو ڪري ٿو وڻ وانگر وڻ به ناهي. مديني جو راهه ڀلو، نيڪن جو نگاهه ڀلو، دوست جو دلاسو ڀلو، ڪميڻي کان پاسو ڀلو. زمين کي پٽ چوندا آهن. گهوڙو ڊوڙائڻ لاء پٽ ميدان گهڻو هوندو آهي. ڪپڙو اڻڻ لاء ڌاڳو پٽ جو هوندو يا ٿيندو آهي. لڙ، پاڻيء ۾ لڙ آهي. درياهه ۾ پاڻي ميرانجهڙو هوندو يا پائيندو نه. گهڻا ماڻهو يا ٻار وڏي آواز ۾ ڏاڍي ڳالهائيندا ته ڪي چوندا آهن، ڇا جو لڙ آهي؟ اک ۾ مٽي پوي يا ڍنڍ ڍي، هڙٻ لڳي يا پاڻياٺو ڍي ته ان کي به لڙ چوندا آهن. دعائون نصيب سان نه بلڪه نصيب دعائن سان ملندو آهي. اي محبت تنهنجي اجام تي روئڻ آيو، خبر نه ڇو اڄ تنهنجي نالي تي روئڻ آيو. هر ڪنهن سان محبت به مقرر حد تائين ڪرڻ گهرجي. انسانن جي زبان سان ڳالهائڻ سان ان جي عيب يا خوبين جو خوبين جي خبر تقريبن پئجي ويندي آهي. تنهنجا ڏک اهو ئي سمجهي سگهي ٿو جيڪو اهڙن حالاتن مان گذري آيو آهي. باقي ته صرف ترس ئي کائيندا. اڪيلائي هڪ خطرناڪ نشو آهي. جڏهن ڪو شخص ان ۾ سڪون تلاش ڪري ٿو ته پوء اهو ملڻ جلڻ ڇڏي ٿو ڏئي. رسڻ ۾ غلطي ڪنهن جي به هجي پر مڃائڻ جي ڪوشش پر مڃائڻ جي شروعاتي ڪوشش اهو ڪندو آهي جنهن جي تمام گهڻي محبت هوندي آهي. چهرا ته ڀلي ڪيترا به خوبصورت هجن پر تڏهن به انتخاب انهن ماڻهن جو ڪريو جن جون دليون صاف هجن. رشتا ته اسان کي هن دنيا ۾ ڄمڻ سان ئي ملي ويندا آهن. ڪجهه ماڻهو صرف ڏيکاء اهڙو ڪندا آهن جهڙو اوهان جي مدد ڪري رهيا آهن. تمام گهڻو فرق پوي ٿو. جيڏي مھل چوي ٿو، جيڏي مھل ڪير چوي ٿو ته فرق ڪونه ٿو پوي. تمام گهڻو فرق پوي ٿو، جيڏي مھل ڪير چوي ٿو ته فرق ڪونه ٿو پوي. غريب کي اڪثر ڪير دوست ڪونه ٿو بڻائي. مطلبي دوست ۽ کوٽو سڪو جڏهن انهن کي هلائبو ته خبر پوندي. ڪنهن سان بدلو وٺڻ ۾ جلدي نه ڪريو، ڪنهن سان نيڪيء ڪرڻ ۾ دير نه ڪريو، حساب ڪندا ڪريو. اڄڪلهه پڇن ٿا ته تو اسان لاء ڇا ڪيو؟ ڪهڙو به سودو واپار ڪريو ته اڪثر لکندا ڪريو. محبت تمام گهڻي خوبصورت آهي پر عزت انمول شيء آهي. جيڪي دروازو توهان لاء بند جيڪي دروازا توهان لاء بند ٿيا آهن، انهن تي دستڪ آواز آواز نه ڏيو. پنهنجي عزت نفس کي مجروح نه ڪريو، پنهنجي همت ڪريو. محبوبن جو ماڻهو ڀلو، سون جو ماسو ڀلو، ان جو ڪاسو ڀلو. پوک کي ته ڀاڻ ڀلو، اٺ کي ته ڏاڻ ڀلو. ٻار کي ته پيار ڀلو، اڱڻ تي ته اوٽو ڀلو، ٽهريء کي ڦوٽو ڀلو. پيا نرمي پيار محبت سان ڳالهائڻ ڀلو، سڀني سان ڪرڻ دعا سلام ڀلو.